Bonjour et soyez les bienvenus dans cette nouvelle vidéo. مرحبا بالجميع في هذا الدرس الجديد. اليوم راح نتكلموا على لا برودكسيون إكريت. راح نكتب لكم تعبير كتابي فيما يخص المشروع الأول لا troisième séquence على لو باتريموان. قبل ما نبدا في الشرح راح نمد لكم بعض النصائح وهي مهمة جدا ولازمني نهضرها. Le paragraphe هذا c'est quoi un paragraphe? Un paragraphe c'est un ensemble de phrases qui se rapportent toutes à une même idée centrale. يعني مجموعة أفكار. التعبير الكتابي هو مجموعة أفكار ترتبط ببعضها البعض وتصب في نفس الفكرة الرئيسية. يعني احنا الفكرة الرئيسية هذه علاش تكلمت لكم عليها؟ باسكو رايحين نخرجوها من السؤال. انا قبل ما نبدا نكتب il faut réfléchir à la question posée puis déterminer les idées pertinentes qui se rapportent et généralement il est très important de traiter l'idée principale sans dévier du sujet. يعني مهم جدا أننا نقرأ السؤال. من هذاك السؤال رايح نشوف السؤال المطروح باش نستخرج الفكرة الأساسية اللي يدور عليها الموضوع. وهذا مهم جدا يعني باش ما نخرجوش على الموضوع. السؤال لازم يكون مرتبط، الإجابة لازم تكون ولا النقاط اللي نطرقوا فيها ليها في الموضوع لازم تكون عندها علاقة مع السؤال. سينون رايح يكون hors sujet. دونك هنا السؤال يقول rédige un paragraphe de 10 à 12 lignes. هذه الشرط الأول من 10 إلى 12 سطر. حذاري كل ما كثروا الأسطر كل ما كثرت الأخطاء الإملائية لي فوت دورتوغراف. أتونسيون هنا حددنا قلنا من 10 إلى 12 il faut pas dépasser. يعني كي نديباسيو بسطر ولا بزوج سطور معليش، ولكن ماشي 24 سطر ولا دوبل فوي اي à la fin تخرج فرحان وتقول أنا كتبت une دوبل فوي كاملة. نو لازم نتقيدو il faut respecter la question. Donc, من 10 إلى 12 dans lequel tu informeras tes camarades d'une des richesses de notre patrimoine. هنا طلبنا une des richesses. احنا على بالنا بلي الجزائر غنية بتراثها وتراثها متنوع وإلى آخره، ولكن هو طلب لنا واحدة فقط. وحدد السؤال بين قوسين المطلوب ماتيريال أو إيماتيريال. يعني عندك حرية الاختيار، يا إما تراث مادي أو غير مادي. pour leur montrer son importance dans la culture algérienne. لكي نظهر أهمية هذا التراث اللي رايحين نذكره وفي الثقافة الجزائرية. Alors, أنايا خيرت لكم طبق. أنا خيرت لكم un patrimoine culinaire يتحدث على الأكل اللي هي لا شخشوخة. الشخشوخة هذه هي معروفة في بعض المناطق وبعض المناطق مازالوا لحد الآن يجهلوها. دونك أنا رايحة نعرف الزملاء تاعي بهذا الطبق. Il vous suffit d'employer quelques expressions et quelques mots-clés. Vos idées seront plus claires concernant les points essentiels à inclure. يعني الأفكار تاعكم لازم تكون فيها النقاط الأساسية التي يجب أن يتضمنها الموضوع. احنا ما ننسوش باللي رانا في البروجي 1 رانا في لو تكست argumentatif. يعني رايحين نديرو des arguments.
Alors نبداو في المقدمة في الانترودكسيون كيما راكم تشوفوا خلينا لا لينيا خلينا الفراغ باش نبينوا باللي هذا الجزء الأول راهو اون انترودكسيون اللي فيه لا تيز et le thème. Bon, la chouchoura est un plat traditionnel, هو طبق تقليدي, préparé pour les heureux événements. Il nous vient de l'Est algérien, très populaire dans la ville de Constantine. يعني الشخشوخة هي طبق تقليدي يحضر في المناسبات السعيدة, وهذا جاءنا هذا الطبق من الشرق الجزائري, شعبي يعني مشهور كثيرا في مدينة قسنطينة. نروحوا لو بروميير ارغيومون, بدينا بالكونيكتور. D'abord, la chouchoura est un plat à base de fines galettes de semoule que l'on coupe en petits morceaux et que l'on fait sécher. يعني أولا الشخشوخة هذه تصنع من كسرة رغيف, يعني نوع من الرغيف, كسرة رقيقة مصنوعة من السميد, ثم نقطعه إلى أجزاء صغيرة جدا ونتركها لتجف. Ensuite, un deuxième argument, ensuite elle est préparée en vapeur comme le couscous avec du poulet, des pois chiches et une sauce rouge épicée. ثم تحضر على البخار مثل طبق الكسكسي بلحم الدجاج والحمص وأيضا مرق أحمر يكون épicé يعني فيه الحار. Enfin, elle est présentée aux invités. وأخيرا هذا الطبق يعني الشخشوخة, هنا عوضنا الشخشوخة pour éviter la répétition, عوضناها بالضمير elle. Donc نقولوا elle est présentée aux invités lors des fêtes religieuses, les naissances et les fêtes de mariage. يعني تقدم خلال المناسبات الدينية وأيضا الميلاد وحفلات الزواج. ماشي غير هادو, أيضا مام في لي سيريموني دونتيرمون, في يعني مناسبات يعني دفن الأموات, تاني في لي سيركونسيزيون, في الختان, في حفلات الختان, في لي فيونساي, في الخطوبة. هنا ما حطيتش كلش باش ما تكونش الفقرة طويلة بزاف, نذكرنا على سبيل المثال فقط. En conclusion, في الختام, nous devons préserver ce savoureux et convivial plat et le faire connaître aux générations à venir. يعني في الختام يجب علينا المحافظة على هذا الطبق اللذيذ و يعني التعريف به للأجيال ولا الجيل القادم. قبل ما نكمل نختم راح نقول لكم فقط باللي كما شفتوا في الموضوع هذا احترمنا النقاط الأساسية تاع كيفية كتابة الموضوع الحجاجي. كما شفنا في الانترودكسيون حطينا لو تام إلى قبل ما نحطو في الانترودكسيون حطينا العنوان لا شخشوخة, ومن بعد حطينا في الانترودكسيون لو تام إي لا تيز. في الديفلوبمون حطينا لي كونيكتور avant de commencer les arguments, ومن بعد مدينا دي زيكزامبل اوسي, سي با ماشي حاجه ضروريه لي زيكزامبل. وايضا في الخاتمه on a réaffirmé la thèse. Merci de m'avoir écouté. Je vous promets la prochaine fois, المره الجايه ان شاء الله نوعدكم ندير لكم واحد موضوع يكون صالح لجميع انواع patrimoine. Merci de m'avoir écouté et à la prochaine.